فألقياه في العذاب الشديد. قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد. قال لا تختصموا لدي وقد قدمت إليكم بالوعيد. قالوا بدل القول لدي وما أنا بظلام للعبيد. قال الله تبارك وتعالى في مقام آخر: بسم الله الرحمن الرحيم. ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون. هر قسم جي حمد ثنا، واکاڻ، وڏائي، عبادت، بندگي الله تبارڪ و تعاليٰ جي ذات تي جيڪو آهي، جيڪو ملڪ جو مالڪ ۽ خلق جو خالق آهي، جنهن جي هٿ ۾ عزت ۽ ذلت، جنهن جي هٿ ۾ موت ۽ زندگي آهي. الله تبارڪ و تعاليٰ جي تعريف کان بعد بي حساب حمد لاتعداد درود سلام جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات مقبول، جنهن کي الله رب العالمين هن پوري دنيا جي هدايت جي لاءِ موڪليو. برادران اسلام، خطبه مسنونه مختصر حمد سلام کان بعد خطبي جمعي جو موضوع آهي ته هو ڪيا گناهه آهن جنهن جي وجه سان الله تبارڪ و تعاليٰ جا عذاب اچن ٿا. اڄ پاڻ دنيا کي نهاريون، دنيا جو جائزو کڻون ته دنيا ۾ عذاب جا عذاب چالو آهن. مختلف قسمن جا عذاب دنيا ۾ چالو آهن. ڪڏهن بيمارين جا عذاب ڪورونا جي شڪل ۾، اڃا هو عذاب پورو نه ٿيو، تنهن کان پهرين طوفان جا عذاب، ڀوڪم جا عذاب، زلزلي جا عذاب، کنوڻي ڪرڻ جا عذاب، کنوڻي جي وجه سان موت جا عذاب، يعني دنيا ۾ ڪنهن نه ڪنهن قسم جا عذاب چالو چئي، انسان کي عذاب کان ڇوٽڪارو ئي ناهي. ته الله تبارڪ و تعاليٰ ايترو ظالم ناهي ته انسان کي ائين تباهه ۽ برباد ڪري، انسان مٿي ائين فالتو عذاب هلائي. الله ڪنهن بادشاهه جي طرح ناهي، ڪنهن پرڌان منتري جي طرح ناهي ته رعب پيو ڪري، عذاب موڪلي پيو، بلڪه الله تبارڪ و تعاليٰ ته غفار آهي، الله تبارڪ و تعاليٰ ته رحيم آهي. هو الله تبارڪ و تعاليٰ پنهنجي ٻانهي مٿي، پنهنجي بندي مٿي عذاب ڪيئن هلائي، ان جا سبب ڪهڙو آهن، هو گناهه ڪيا آهن جنهن جي وجه سان الله تبارڪ و تعاليٰ عذاب موڪلي ٿو. برادران اسلام، پاڻ جي خير ۽ ڀلائي ان ۾ ته پاڻ الله تبارڪ و تعاليٰ جي فرمانبرداري ڪيون، الله تبارڪ و تعاليٰ جي حڪم جيڪو ڏنو، احڪام آهن، انهي مٿي عمل ڪيون ۽ جنهن جنهن چيز کان الله تبارڪ و تعاليٰ روڪي، منع ڪئي، انهي کان پاڻ پرهيز ڪيون، انهي ڪم کان پاڻ بچون. اهڙيء طرح پاڻ الله تبارڪ و تعاليٰ جي رسول حضرت محمد صلي الله عليه وسلم جي اطاعت ڪيون ۽ ان جي نافرماني کان پنڊ کي بچايون. الله ۽ ان جي رسول جي اطاعت ۽ فرمانبرداريء ۾ پنهنجي ڪاميابي آهي، پنهنجي ڪامراني آهي. جهڙي طرح الله تبارڪ و تعاليٰ قرآن ڪريم ارشاد فرمائي: يا ايها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لڪم اعمالڪم ويغفر لڪم ذنوبڪم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اي ايمان وارا! الله تبارڪ و تعاليٰ کان ڊڄو، الله جو ڊپ پيدا ڪيو ۽ سچي ڳالهه ڪڇو، وقولوا قولا سديدا يصلح لڪم اعمالڪم ويغفر لڪم ذنوبڪم، ته الله تبارڪ و تعاليٰ آن جي عمل جي اصلاح ڪندو ۽ الله تبارڪ و تعاليٰ آن جي گناهن کي معاف. ڇڏيندو. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما جنهن الله ۽ الله جي رسول جي اطاعت ڪئي ته اهو يقيناً ڪامياب ٿي ويو، ان يقيناً وڏي ڪاميابي حاصل ڪري گهڙي. ڪاميابي کپي ٿي، ڪامراني کپي ٿي ته الله ۽ الله جي رسول جي اطاعت ۾ آهي. جيڪڏهن ڪاميابي نه ٿي کپي ته الله ۽ الله جي رسول جي نافرمانيء ۾ آهي. جنهن جي طرح ڪو پر بندو الله ۽ الله جي رسول جي نافرماني ڪري ٿو ته الله تبارڪ و تعالي ان جي باري ۾ فرمائي، ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. جيڪو الله ۽ الله جي رسول جي نافرماني ڪري ٿو ته هو يقيني طور پر واضح گمراهي ۾ پئجي ويو. ته برادران اسلام! هي آيت مان معلوم ٿئي ته ڪاميابي ۽ ڪامراني الله ۽ الله جي رسول جي فرمانبرداري ۾ آهي. جنهن ڪم جو الله تبارڪ و تعاليٰ ۽ الله جي رسول حڪم ڏنو، ان مٿي عمل ڪرڻ ۾ آهي. جيڪڏهن انهي ڪم مٿي عمل نه ڪيو، هو ڪم ڪيا، هو نافرمانيون ڪيون، جنهن کان الله ۽ الله جي رسول روڪيو هيو ته ڪاميابي ڪين ملندي، ڪامراني ڪين ملتي، بلڪه الٽو عذاب جو سامنو ڪرڻو پوندو. الله تبارڪ و تعالي قرآن ڪريم ۾ فرمائي، الم يروا ڪم اهلڪنا من قبلهم من قرن مڪناهم في الارض ما لم نمڪن لڪم وارسلنا السماء عليهم مدرارا وجعلنا الانهار تجري من تحتهم فاهلڪناهم بذنوبهم وانشأنا من بعدهم قرنا آخرين. قرآن ناهي ڏٺا توهان کان پهرين اسان ڪيترين ئي جماعتن کي هلاڪ ڪيو. قرآن ناهي ڏٺا انهن جا حال ناهي ٻڌا انهن جي حال جي باري ۾ ناهي سڻا ته اسان ڪيترين ئي جماعتن کي اوهان کان پهرين هلاڪ ڪري ڇڏيو اسان ڪيترين ئي قومن کي اوهان کان پهرين برباد ڪري ڇڏيو ۽ اسين ۽ اهي قومون جيڪو هيون اهي دنيا ۾ قوت واريون هيون، الله فرمائي ٿو اسان انهن کي ايتري قوت ڏني هئي ته اهي طاقت وارا هئا، اهي قوت وارا هئا، اهي قوت ۾ اوهان کان وڌاري هئا، الله فرمائي ٿو اسان انهي مٿي آسمان مان خوب ورساتون وسايون ۽ اسان انهي هيٺان نهرون نئين جاري ڪري ڇڏيون. پوء اسان انهن کي انهن جي گناهن جي سبب هلاڪ ڪري ڇڏيو ۽ تنهن جي بعد اسين ٻيء قوم کي کڻي آياسون. الله تبارڪ و تعاليٰ هن آيت ۾ انهي قوم جو تذڪرو ڪيائين، انهي قوم جو ذڪر ڪيائين، جيڪو اڳيان هلاڪ ۽ برباد ٿي ويون، جنهن کي الله تبارڪ و تعاليٰ انهي جي گناهن جي وجه سان هلاڪ ڪري ڇڏيائين، انهي جي گناهن جي وجه سان برباد ڪري ڇڏيائين. الله فرمائي ٿو ته اسان انهن کي قوت ڏني، اسان انهن کي طاقت ڏني، اهي اوهان کان وڌاري ٻروڪا هئا، اوهان کان وڌاري قوت وارا هئا. يعني قوم عاد جيڪو هئي اهو ڪيتري مضبوط هئي، ڪيتري طاقت واري هئي ته ڏونگري کي تراشي تراشي ڪري انهي ۾ مڪان بنائي ڇڏيندي هئي. هو ڏونگري پاڻا کڻي مڪان به نه بنائيندا هئا، پاڻي کي ڪوري ڪوري ڪري، گهڙي کي ڪوري ڪوري ڪري ان ۾ مڪان بنائي ڇڏيندا هئا. ان ۾ ڇتي انهي ۾ جارا، سارو مڪان انهي ۾ جارا، ديوارون انهي ۾ جارا. ساري گهڙي کي توڙي ڪري انهي ۾ ترت مڪان تيار ڪيون هيون. پنهنجي طرح مڪان تيار ڪين ڪيون. الله فرمائي ٿو، اسان انهي کي اوهان کان وڌاري قوت ڏني، اوهان کان وڌاري طاقت ڏني، اوهان جي طاقت ڪروئي، اسان قوم عاد کي طاقت ڏني، نوح عليه السلام جي قوم کي طاقت ڏني، صالح عليه السلام جي قوم کي طاقت ڏني. سارا جيترا پر رسول گذريا آهن، انهي جي قوم کي اسان اوهان کان وڌاري قوت ڏني، هو اوهان کان وڌاري ٻرڪو هئا. اوهان تان پاڻي نه ٿو کڄي، اوهان تان 20 ڪلي جو 50 ڪلا جو پاڻي نه ٿو کڄي، بلوڪ نه ٿو کڄي، پردي نه ٿي کڄي، ڳوڙ نه ٿي کڄي، هو ڏونگري کي تراشيندا هئا، ايترا طاقت هئا. پوء الله فرمائي ٿو، اسان انهي مٿي ورساتون پڻ وسايون، اسان انهي جي لاء نهرون پڻ، نديون پڻ جاري ڪيون، يعني انهي مٿي خوب ورساتون وسايون، ائين نه ته ڏڪار ڪڏهن ته هئي، ڪڏهن به سگار هئي، ٿوريون ٿوريون ورساتون وسايون، نه، بلڪه الله فرمائي ٿو، اسان انهي قوم مٿي زبردست ورساتون وسايون، اسان انهي قوم جي لاء نهرون جاري ڪري ڇڏيون. جهڙي طرح الله تبارڪ و تعاليٰ پاڻ مٿي ڪيتريون برساتون وسائي، پاڻ کان به وڌاري برساتون الله تبارڪ و تعاليٰ انهي مٿي وسائي، ليڪن انهي الله جو شڪر ادا نه ڪيو، الله ۽ الله جي رسول جي فرمانبرداري نه ڪيو، گناهه مٿان گناهه ڪيو، تنهن جي وجه سان الله فرمائي ٿو، اسان انهي قوت واري، اسان انهي طاقت واري قوم کي برباد ڪري ڇڏيو. برادران اسلام! الله تبارڪ و تعاليٰ قرآن ڪريم ۾ بيان فرمائي ٿو ته اهي عذاب ڪري جي لاء اچين ٿا، وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَڪْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ اي دنيا جا انسانو! قيامت جي عذاب جو انتظار نه ڪيو، قيامت جي عذاب جي باري ۾ نه سوچيو، بلڪه الله فرمائي ٿو، وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ هو ته عذاب زهر اچيندو، هو ته عذاب مرڻو اچي سگهي ٿو، الله فرمائي ٿو، اسين دنيا ۾ به اوهان کي عذابن جو مزو چکائينداسون، وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ اسين اوهان مٿي ننڍڙا ننڍڙا عذاب موڪلينداسون، اسين دنيا ۾ اوهان کي ننڍڙي ننڍڙي عذابن جو مزو چکائينداسون. ٿوري جي لاء مزو چکائيندا. الله جو ڪو پڻ ڪم بغير سبب جي نه ٿو هئي، بغير وجه جي نه ٿو هئي. الله فرمائي ٿو ۽ نافرمانيون ڪيندا ۽ گناهه ڪيندا تر اسين آن مٿي عذاب هلائينداسون. ٿوري جي لاء ته ۽ پاڇا لوٽي اچو. ولنذيقنهم من العذاب الادني دون العذاب الاڪبر لعلهم يرجعون. تان تائين پاڇا وري اچو، تان تائين گناهه جي ڪمي کي ڇڏايو، تان ته ۽ گناهه جي ڪمي کان دور ٿي وڃو، ۽ منهنجي نافرماني کي ڇڏائي ڪري منهنجي اطاعت ۽ فرمانبرداري ڪيو، منهنجي فرمانبرداري مٿي لبيڪ چئو، منهنجا عبادت گذار ٻانها بنجي وڃو، ايتري جي لاء الله فرمائي ٿو، آئون عذاب هلايان ٿو، هي ته عذاب وارننگ آهي، هي ته عذاب آ مٿي وارننگ آهي. پاء جي لاء دنيا ۾ جيڪڏهن ڪو وارننگ ڏي، ڪو روڊ مٿي پاء وٺائو، چئي فوجدار اچي پيو، تهر پاء پڳ ڇڏاريون، تهر پاء ڀڄي وڃو، پاسي ڪو واهن جيڪڏهن روڊ مٿان پار ڪرڻو هي، تهر ٻئي کي هلايون، ته نياري ڪوبولي ٽيشن تي، وائلي ٽيشن تي فوجدار ته ناهي، ڪو پوليس وارو ته ناهي، ڪو گاڏي پڻ نٿي اچي. برادران اسلام! الله تبارڪ و تعالي اهو پاڪ وارننگون ڏئي ٿو، الله اهو عذاب جي ذريعي الله ننڍڙا ننڍڙا زلزلا موڪلي ٿو، ننڍڙا ننڍڙا عذاب هلائي ٿو، ننڍڙيون ننڍڙيون بيماريون هلائي ٿو، يعني بيمارين جي وجه سان مڙئي برباد نٿا ٿي وڃي، مڙئي ختم نٿا ٿي وڃي، قيامت جي ڏينهن ته مڙئي کي ختم ڪندو، مڙئي برباد ٿي ويندا، نه زمين هوندي، نه آسمان هوندو، نه زمين مٿي ڪو شيء هوندي. ساريون چيزون برباد ۽ ختم ٿي وينديون، هي مضبوط ڏونگر پڻ ختم ٿي ويندا، ليڪن دنيا جي عذاب ۾ سارا ختم نه ٿا ٿئين، سارا مريا نه ٿا وڃي، بلڪه الله تبارڪ و تعاليٰ هي آخرت جي مقابلي ۾ ننڍڙا ننڍڙا عذاب ۽ الله جهڙي طرح پاڻ مٿي ڪرونا جي بيمري موڪلي ته ان ۾ لکون مئا، دنيا ۾ اربين جي تعداد ۾ انسان هي ليڪن لکين جي تعداد ۾ مئا. ڪروڙين جي تعداد ۾ ناهي مئا، اربين جي تعداد ۾ ناهي مئا، ايتري جي لاء موڪلين تان ته انسان منهنجا فرمانبردار بڻجي وڃي. برادران اسلام! اهڙي طرح نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو عذاب جي باري ۾ عذاب ڪير ڪڏهن اچين ٿا؟ عذاب ڪيون ڪيون نافرمانيون ٿين ٿيون جنهن جي وجه سان عذاب اچين ٿا. حضرت سهل بن سعد رضي الله تعالٰي عنه بيان ڪين ٿا، رسول اڪرم صلي الله عليه وسلم فرمايو، سيڪون في آخر الزمان سيڪون في آخر الزمان خسف وقذف ومسخ قيل ومتي ذلك يا رسول الله قال اذا ظهرت المعازف والقينات واستحل الخمر آخري زماني ۾ انسان کي زمين ۾ دسايو ويندو يعني اهڙو زمانو اچيندو، اهڙو ٽائيم اچيندو، اهڙو وقت اچيندو ته انسان کي زمين ۾ غرق ڪيو ويندو، زمين ۾ دسايو ويندو، انهي مٿي پاڻي جي برسات ڪئي ويندي. انهي مٿي ڦري جي ورسات، پاڻيء جي ورسات ڪين وسندي، انهي مٿي پاڻيء جي ورسات وسندي، ۽ انهي جي شڪلي کي بدليو ويندو، انهي جون شڪلي مس ڪيون وينديون. الله جي رسول صلّي الله عليه وسلّم کان پڇيو ويو، اي الله جا رسول! اهڙو زمانو ڪڏهن اچيندو، اهڙو وقت ڪڏهن اچيندو، اهڙو ٽائيم ڪڏهن اچيندو، اهڙا عذاب ڪڏهن اچيندا؟ پيرار صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، جڏهن آلات موسيقي ڦهلي ويندا، جڏهن موسيقيء جا ڳائڻي وڄائڻ جا آلات ڦهلي ويندا، جڏهن ڳائڻا وڄائڻ واريون عام ٿي وينديون. نه شراب کي حلال سمجهيو ويندو. يعني هي گناهه ٿيندا ته الله جا عذاب ٿيندا. يعني ٽي قسم جي صورت ۾ الله جا عذاب ٿيندا. نبي صلي الله عليه وسلم جنهن جي باري ۾ پيشين گوئي فرمايس 1450 ورهيه تقريباً پهرين ته پهرين صورت ۾ عذاب هيء ٿيندو ته انسان کي زمين ۾ غرق ڪيو ويندو، يعني زلزلا ٿيندا، ڀوڪمي ٿينديون جنهن جي وجه سان انسان زمين ۾ غرق ٿي ويندا، زمين ۾ انسان کي ڌسايو ويندو. ۽ ٻي عذاب جي شڪل اها هوندي ته انهي مٿي آسمان مٿان پاڻي جي برسات ڪئي ويندي ۽ ٽئين ته انهن جون شڪليون بدلجي وينديون، يعني شڪلي جناورين جهڙيون بنجي وينديون، شڪلي الله تبارڪ و تعاليٰ انهي جي کي مس ڪري ڇڏيندو. ۽ هي تڏهن ٿيندو جڏهن انسانن ۾ گناهه وڌي ويندا. گناهن جو به نبي صلي الله عليه وسلم فرمايو جڏهن ڏائڻي جا سامان ڦهلي ويندا. ته گاهني جا سامان هر شخص وٽ موجود آهي. هر شخص وٽ گاهني جو سامان موجود آهي ۽ گاهني وڄائڻ واريون ڦهلي وينديون. پر گاهني وڄائڻ واريون گهر گهر ڪين وينديون. گاهني جيڪو ڳائينديون ٿيون گهرو گهر ڪين وينديون. بلڪه نبي صلي الله عليه وسلم پيشين گوئي فرمايو ته موبائل ۾ گاهني واريون ڦهلي وينديون. يعني اڄ هر موبائل ۾ گائنا موجود هئي. هر موبائل ۾ ڪافيون موجود هئي. گائني واريون هر گهر ۾ ڦهلي ويون ۽ گائني جو جيڪو سامان هو هر شخص وٽ موجود هئي. چاهي هو ٽي وي جي شڪل ۾ هئي، چاهي هو ڪمپيوٽر جي شڪل ۾ هئي، چاهي هو انٽرنيٽ جي شڪل ۾ هئي، چاهي هو موبائل جي شڪل ۾ هئي، چاهي هو ٻئي ڪنهن شڪل ۾ موجود هئي، ليڪن گائني جا جيترا سامان هئي مڙئي ڦهلي ويا آهن. ٽيپ پڻ ڦهلي ويو، ريڊيو پڻ ڦهلي ويو، ٽي وي پڻ ڦهلي وئي، موبائل پڻ ڦهلي وئي، سارا ذريعا جيڪو آهن، سارا آلات جيڪو آهن گائني جا جڏهن ڦهلي ويندا تهڙا عذاب ٿيندا ۽ ٻيو ته شراب کي حلال سمجهيو ويندو. اڄ شراب هر جڳهه مٿي موجود آهي، تهڙا عذاب اچي ٿو تنهن پڻ شراب. ميان پهرين پابندي جنهن مٿان هٽي ٿي هو شراب مٿان هٽي ٿي، ٻئي ڪنهن وستو مٿان نه ٿي هٽي. سرڪار شراب کي کولي وجهي ٿي تنهن شراب پي سگهين ٿا. يعني شراب عام ٿي ويندو، شراب کي حرام سمجهيو ويندو ته ڪرونا وائرس جي بيماري ۾ جهڙي سرڪار ميان پهرين کولي تهڙي دارو کي کولي، شراب کي کولي. ته شراب عام ناهي، اي جهڙ بيماريون اچينديون، اي گناهن جا ڪم ٿيندا، تهڙ الله تبارڪ و تعاليٰ تن جا عذاب موڪليندو. ترمذي جي روايت آهي، رسول اڪرم صلي الله عليه وسلم ارشاد فرمايو، والذي نفسي بيده لتأمرن والذي نفسي بيده لتأمرن بالمعروف ولتنهون عن المنڪر. او ليوشڪن الله ان يبعث عليڪم عذابا من عنده ثم لتدعونه ولا يستجاب لڪم. ان ذات جي قسم جنهن جي هٿ ۾ منهنجي جان آهي. الله جا رسول جناب محمد رسول الله صلي الله عليه وسلم چين ٿا. ان ذات جي قسم جنهن جي هٿ ۾ منهنجي جان آهي. الله تبارڪ و تعاليٰ جو سونهن کڻي ٿا، چون ٿا، الله جي قسم ۽ ضرور نيڪيء جو حڪم ڪندا ۽ ضرور برائيء کان روڪيندا. جيڪڏهن آء نيڪيء جو حڪم نه ڪيان ٻئي کي، آء گناهه کان ٻئي کي نه روڪيان، ٻئي کي برائيء کان نه روڪيان، ته الله جو نبي فرمائي ٿو، اهو ڏينهن اوڏو آهي، اهو ڏينهن قريب آهي ته آء مڙئي مٿي الله پل جي طرف کان عذاب موڪلي، عذاب هلائي، پوء ۽ الله تبارڪ و تعاليٰ وٽان دعائون پڻ گهرو ته الله تبارڪ و تعاليٰ آنيون دعائون پڻ قبول نه ڪري. برادران اسلام! اها ڪنهن صورت ۾ الله جو عذاب اچي ٿو ته ۽ ضرور نيڪيء جو حڪم ڪيو ۽ ٻئي کي نيڪيء جو حڪم ڪيو، ائين نه ته پنڊ نيڪيون ڪيو پيا، ٻئي کي نيڪيء جو حڪم نه ڪيو، ٻئي کي پڻ نيڪيء جو حڪم ڪيو، ٻئي کي پڻ معروف جو حڪم ڪيو، ٻئي کي پڻ گناهه کان روڪيو، برائيء کان روڪيو، جهڙيء طرح پنڊ برائيء کان دور رهيو ته ٻئي کي روڪيو. جيڪڏهن آء پنڊ نيڪيون ڪيان پئي، ٻئي کي نيڪيء جو حڪم نه ڏنا، ٻئي کي گناهه کان نه روڪيان. ته الله تبارڪ و تعاليٰ پنهنجي طرف کان اوهان مٿي عذاب موڪليندو، جهڙا عذاب اچيندو، پوء ڀلي نيڪين وارا هئين، جنهن وٽ نيڪين جا انبار هئين، اهو الله وٽان دعائون گهرين، الله جي اڳيان سر گرايين، ته به الله تبارڪ و تعاليٰ تنهنجي عذاب کي دور ڪين ڪندو، الله تبارڪ و تعاليٰ انهي جي دعائن کي قبول ڪين ڪندو. جهڙي طرح حديث ۾ اچي ٿو ته الله تبارڪ و تعاليٰ. هڪڙي ڀيرا جبريل عليه السلام کي موڪلين ته اي جبريل وڃ فلاڻي ڳوٺ کي، فلاڻي بستيء کي تباهه برباد ڪري ڇڏ، هن جي آباديء سميت ساريء آباديء کي ختم ڪري ڇڏ، هن بستيء تي، هن ڳوٺ تي الٽو ڪري اونڌو هڻي ڇڏ. جبريل عليه السلام چئي ٿو، اي الله تبارڪ و تعاليٰ! هن بستيء ۾ ته هن ڳوٺ ۾ تو جا نافرمان ۽ مڙئي تو جا نافرمان ۽ مڙئي گناهه جا ڪم ڪيئي ٿا، ليڪن ان ۾ هڪڙو تو جو فرمانبردار آهي، اهو تو جي نافرماني نه ٿو ڪري، اهو نيڪيء جا ڪم ڪري ٿو. اي الله! ان بستيء تي، ان ڳوٺ تي، ان سميت اونڌو هڻي ڇڏيان، ان سميت الٽي ڇڏيان، ان سميت برباد ڪري ڇڏيان. يا ان کي برباد نه ڪيان ان کي ڪڍي وجهان. الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو ته ان سميت ان بيرو بستيء کي برباد ۽ برباد ڪري ڇڏ، بستيء کي ختم ڪري ڇڏ، ٿوري جي لاء ته هو هڪڙي چک ۾ ويٺو آهي، هڪڙي ڪوني ۾ ويٺو آهي. ماحول وارا، معاشري وارا، ڳوٺ وارا، بستيء وارا گناهه ۾ لڳا پيا آهن، هو پنهنجي نيڪيون ڪري پيو، انهي کي گناهه کان روڪي نه ٿو، انهي کي نيڪيء جو حڪم نه ٿو ڪري، هتي جي لاء ان سميت برباد ڪري ڇڏ. ته برادران اسلام! هن حديث مان معلوم ٿيو ته جيڪڏهن الله جو عذاب اچي ٿو ته جيڪڏهن نيڪ ڪم ڪرڻ وارا هئي ٻئي کي برائيء کان گناهه کان روڪي نه ته اهو پڻ برباد ۽ ختم ٿي سگهي ٿا، اهو پڻ برباد ٿي سگهي ٿا ته پهلو ڪم اهو آهي ته ٻئي کي نيڪي جو حڪم ڪرڻو، ٻئي کي گناهه کان منع ڪرڻو. اهڙي طرح رسول اڪرم صلي الله عليه وسلم فرمايو، جڏهن ڪنهن برائي کي اوهين ڏسو ته ان کي مٽائڻ جي ڪوشش ڪيو، ان کي ختم ڪرڻ جي ڪوشش ڪيو. ائين نه ته ڀلي گناهه وڌي پيو، ڀلي برائي وڌي پئي. نه ته اهو ڏينهن اوڏو آهي ته آء مڙئي کي الله جو عذاب گهيري لاء. ڪو اوهين برائي ڏسو، ڪو گناهه جو ڪم ڏسو، ڪو الله جي نافرماني ڏسو ته ان کي ترت ختم ڪرڻ جي ڪوشش ڪيو. جيڪڏهن آء ختم نه ڪيان، ان کي روڪڻ جي ڪوشش نه ڪيان ته الله تبارڪ و تعاليٰ جو عذاب اوهان کي پڻ ۽ انهي گناهه ڪرڻ واري پڻ گهيري وجهندو ۽ پوء ان عذاب ۾ برباد ۽ ختم ٿي ويندا. ته برادران اسلام دنيا ڀر ۾ مختلف قسمن جا عذاب چالو هئي. ڪالهه جا سماچار هئي ته ڪالهه بهار ۾ ورسات ٿي، واواجوڙو هو، طوفان هو ۽ ان ۾ آسماني آفت، بجلي، کڻ اهڙيء طرح ڪڙ ڪئي، اهڙيء طرح انساني مٿي حملو ڪئي ته مختلف ڳوٺين ۾، الڳ الڳ ڳوٺين ۾ 83 انسانن کي کڻ ماري وڌي. ڪيترو خطرناڪ حادثو آهي، ڪيترو الله جو خطرناڪ عذاب آهي، ڪو هو کيوڙ پان مٿي نٿي ڪري سگهي، ڪو کيوڙ پان کي برباد نٿي ڪري سگهي، يقينن پان پڻ الله جون نافرمانيون ڪيون ته پان کي پڻ برباد ڪري سگهي ٿي، يعني 83 ڄاڻا کيوڙ جي ذريعي برباد ٿيا، هو پڻ هڪڙي جڳهه مٿي نه، ڪنهن مسيت ۾ ڪينه ويٺا هئا، ڪنهن روڊ تي هڪڙي جڳهه مٿي ڪينه ويٺا هئا. الڳ الڳ ڳوٺن ۾، هڪڙي ڳوٺ ۾ 13 ته ٻئي ۾ اوچي اوچي تعداد ڪت ٻه ڪت ٽي يعني الڳ الڳ جڳهين تي 83 کي کڻ برباد ڪري ڇڏين ته برادران اسلام هي جيڪو مينهن وسين ٿا هي آفت جي صورت ۾ وسين ٿا هي عذاب جي صورت ۾ وسين ٿا الله تبارڪ و تعاليٰ وٽان دعائون گهرڻيون کپي ته الله اسان کي آفت واري مينهن کان بچائي اي الله اسان کي اهڙي خطرناڪ مينهن کان بچائي اي الله اسان مٿي رحمت وارا مينهن وسائي اي الله اسان مٿي برڪت وارا مينهن وسائي اي الله طوفاني واري مينهن کان اسان کي بچائي اي الله آفت واري مينهن کان اسان کي بچائي الله اسان مٿي وسائي ته رحمت وارا برڪت وارا روزي پيدا ٿيڻ وارا جانورن جي لاء چادو پيدا ڪرڻ وارا مينهن وسائي، برڪت وارا مينهن وسائي. الله تبارڪ و تعاليٰ وٽ دعا آهي ته الله تبارڪ و تعاليٰ توهان کي اهڙي خطرناڪ عذاب کان محفوظ رکي، اهڙيء خطرناڪ بيماريء کان محفوظ رکي. الله تبارڪ و تعاليٰ پاڻ مٿي رحمت وارا مينهن وسائي ۽ الله تبارڪ و تعاليٰ پاڻ مٿي جلدي رحمت وارا مينهن وسائي. الله تبارڪ. تبارڪ و تعاليٰ پنهنجي رزق ۾، پنهنجي روزيء ۾ برڪت عطا فرمائي. الله تبارڪ و تعاليٰ جيڪو بيمار آهين، جيڪو پريشان آهين، انهي جي بيماريء کي، انهي جي پريشانيء کي دور ڪري. الله انهي کي شفاء ڪلي عطا فرمائي. ۽ جيڪو مري ويا آهين پنهنجا ڀاء هن دنيا مان رخصت ٿي ويا آهن، الله انهي جي قبر ۾ نور ۽ روشني پيدا ڪري. الله انهي مٿان عذاب کي دور ڪري. الله تبارڪ و تعاليٰ پاڻ کي پنهنجا جا فرمانبردار بنائي. بي پڪار ٻانها بنائي. الله تبارڪ و تعاليٰ پاڻ کي نافرماني کان بچائي. الله جيستائين پاڻ کي جياري ايمان اسلام مٿي جياري، ماري ته پنهنجو خاتمو ايمان اسلام مٿي ڪري. آمين ثم آمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى آله واصحابه اجمعين اما بعد. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم اسقنا غيثا مغيثا مريئا مريئا نافعا غير ضار عاجلا غير عاجل اللهم اسق عبادك وبهائمك وانشر رحمتك واحي بلدك الميت ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله اڪبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين فإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم لا أدراك ما يوم الدين. يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. استغفر الله.